اللہ الرحمن الرحیم۔ معزز صحافی حضرات، السلام علیکم۔ جیسا کہ آپ سب حضرات کو بخوبی علم ہے کہ ضلع بھر میں کبھی بجلی، کبھی پانی کا مصنوعی بحران پیدا کی جاتی ہے۔ ہم سمجھتے ہیں انسانی زندگی میں یہ دو ایسی بنیادی ضروریات ہیں جس کے بغیر جینا ناممکن ہے۔ لیکن شومی قسمت کہ ہم بلوچستان کے لوگ اس ریاست کے قیام سے لے کر اب تک انہی دو بنیادی مسائل میں گھیرے ہوئے ہیں۔ نہ صرف یہ کہ اس سلسلے میں ہم روز جلسے، جلوس اور ریلیاں کر کے پرامن طریقے سے اپنے احتجاج ریکارڈ کرتے چلے آ رہے ہیں، بلکہ یہ کہ 1987 میں جیونی میں عورتوں، بچوں کی اسی پانی کے سلسلے میں پرامن احتجاجی ریلی پر سرکاری اہلکاروں نے اندھا دھند فائرنگ کر کے معصوم یاسمین، ماسی ازگل اور غلام نبی کو شہید کیا گیا۔ قربانی دے کر بھی ابھی تک اہلیان جیونی پانی بحران سے دوچار ہے۔ اسے ہم ریاست کی ناکامی نہ کہیں تو اور کیا نام دیں؟ حالانکہ گزشتہ سال ایم پی اے گوادر میر حمل کلمتی نے اپنی انتھک محنت اور کوششوں سے صرف جیونی کے پائپ لائن کے لیے 97 کروڑ کی بجٹ پچھلی حکومت سے منظور کروائی اور اس کا ٹینڈر بھی کیے، لیکن ایکسین پبلک ہیلتھ کی نااہلی کی وجہ سے ایک سال کے عرصے گزرنے کے باوجود کام ابھی تک شروع نہیں ہوا۔ اس کے علاوہ جیونی میں کبھی فیول کا مسئلہ درپیش ہے، کبھی بجلی کنکشن کاٹنے کا بہانہ بنا کر پانی سپلائی معطل کیا جاتا ہے۔ افسوس کی بات ہے کہ ایکسین پبلک ہیلتھ گوادر نے جب سے چارج سنبھالا ہے، ایک دن بھی اپنی سیٹ پر نہیں بیٹھتا۔ ابھی ہم اپنے عرض کس کو پیش کریں؟ ایکسین تو اپنی جگہ، پورے جیونی ایریا میں کوئی ایس ڈی او اپنی ڈیوٹی پر موجود نہیں رہتا۔ اس لیے جیونی، پشکان، پلیری، گنز، بندری، پانوان کے مکینوں کو تین تین ماہ پانی کی سپلائی بند رہتی ہے۔ ہماری حکومت بلوچستان سے پرزور مطالبہ ہے، نمبر 1، آنکاڑا ڈیم سے جیونی پائپ لائن پروجیکٹ کو جلد از جلد شروع کر کے پایۂ تکمیل تک پہنچائیں۔ آنکاڑا ڈیم، پلیری پمپنگ اسٹیشن سمیت جیونی، پشکان، دیگر علاقوں کے فیول سپلائی فوراً بحال کی جائے۔ ایس ڈی او پبلک ہیلتھ کو پابند کیا جائے کہ وہ اپنے اسٹیشن پر موجود رہیں۔ جیونی اسٹوریج ٹینکی کی سوئچ پینل کو فوری درست کر کے بحال کی جائے۔ ہم حکومت بلوچستان اور متعلقہ محکمے کو تنبیہ کرتے ہیں کہ ہمارے مطالبات فوراً حل نہ ہوئے تو ہم شدید احتجاج کریں گے، جس کی ذمہ داری محکمہ پبلک ہیلتھ اور حکومت بلوچستان پر عائد ہوتی ہے۔ چیئرمین و کونسلر، ایم سی جیونی، you سی پلیری، پشکان، گنز، بندری، پانوان وغیرہ۔ البتہ مئے محکمہ پبلک ہیلتھ ءِ اہلکاراں گوں ہفتے ملاقات نہ بیتا۔ نہ بیگ ءِ سبب اش انت کہ ما ہر وقت کائیں پبلک ہیلتھ ءِ آفیس ءَ ہستیں ایس ڈی او و ایکسین ادا موجود نہ آں۔ تاکہ ایکسین ہستے چارج سنبھالتا ادا موجود نہیں۔ اور دگہ گپے میں شیئر کناں، من افسوس بی کہ ما بحیثیت چیئرمین پبلک ہیلتھ، پبلک ءِ نمائندہ، پبلک ہیلتھ ءِ ہستے ایکسین ءَ فون کناں، آ فون بھی مننگا اٹینڈ نہ کن۔ مننگا چہ ابید ما ہستیں نوٹس ءَ زیریں، ما کائیں ڈی سی صاحب گورا، ضلع انتظامیہ کہ آ ضلع انتظامیہ سروک ایں، ما کائیں آئی ءَ ملاقات کنیں آپ ءِ مسئلہ سرا۔ ہستیں ای انچو پاورفل ایں ایکسین پبلک ہیلتھ کہ آ ڈی سی صاحب ءِ ہم فون ءَ چست نہ کن۔ مرچی ما ہم اتکیں ڈی سی صاحب گورا، وتی عرض پیش کتا، او ہستے نی، ہستے ما آخری، ہستے ما کتا، مئے آخری ملاقات ایں۔ ما ہستے درا پشکان، پلیری، جیونی، بندری، اوکار، پانوان، گنز، ما ہستے احتجاج نیمگا روگا ایں۔ مرچی ما ڈی سی صاحب نوٹس آورتا کہ مئے اولی اور آخری ملاقات ایں۔ ما ہستے تئی گورا ملاقات نیائیں، ما نی احتجاج نیمگا رہیں۔ ڈی سی صاحب البتہ یک چیزے کتا، مرچی مارا ہستے 6000 لیٹر فیول داتگی، 6000 لیٹر فیول داتگی۔ بقول ایکسین ہستے پبلک ہیلتھ آ گوشی 6000 صرف یک ہفتگی چلاں۔ 1000 ہستے لیٹر ہستے ڈیزل مارا داتگی۔ بلے بقول ہستے ایکسین ہستے، sorry, S D O public health آ گوشگیں کہ ہستے یہ ہفتگی چلاں۔ یعنی ہفتگی چہ پد ہستے پدا ہستے مارا پدا ہمیں فیول، جب تک فیول ہستے مارا دستے مئے پبلک ہیلتھ ہستے اودا سر نہ کایا کڑیا، مئے جیونی آپ سر نہ بی۔ بجلی ہے، مارا شما درست معلوم ہے کہ بجلی ہستے شارٹیج ہے، بجلی لوڈ شیڈنگ ہے، اور جیونی آخری علاقہ ہے، نگور شریف، مژانی، چٹی، پلیری، و یہ علاقہ بگر تاکہ برو جیونی آخریں۔ اور یک دومی ایشی کہ ایشانی لاپرواہی ہوں ہستیں۔ لاپرواہی ایشی کہ وہدے کہ ہستے نگور شریف ءَ چہ ہستے شروع بی جیونی ءَ آپ کئے، گڑا اے دیم ءِ مردم کہ ہرچی ہستے مژانی ءِ، چٹی ءِ علاقہ ءَ ڈیلی آپ زیراں۔ اور ڈیلی آپ زیرگ ءِ سبب ءَ چہ ہستے جیونی ءَ آپ سر نہ بی۔ بد انتظامی شکار ہیں ہستے۔ البتہ مارا گوں صوبائی حکومت ءَ گوں ہچ وڑیں تعلقات نہیں۔ ما اے ہستے دانکہ ہستے دسترسی ہستے ضلع انتظامیہ ءَ، ما وتی ہستے عرض ءَ ضلع انتظامیہ ءَ پیش کنگے۔ باقی پبلک ہیلتھ ایکسین بارے ءَ من ترا گوشت کہ ہستے آ مئے فون ءَ تک اٹینڈ نہ کن۔ او ہچ وڑ ہستے مئے مسئلہ ءَ سیریس نہیں۔ بلکہ یک حسابے سر چیلنج کنگے کہ شما ہرچی کنے۔ منا ادا کس سرینت بھی نہ کن، و من بھی ادے پبلک، ادے ایکسین آں، شمارا ہرچی کنگی بکن۔ یعنی زندگی اولی بار ما دیتا کہ یک ایکسین ہے پبلک ہیلتھ ہے، کم از کم تو آئی گورا رہے، آ ترا مطمئن کن بابا منی ہستے ریلیز انی مسئلہ ہیں، منا پیسہ نہ رسگیں، منا ہستے پیسہ رسی شما تے نا، ای ہستے مئے فون ہم چست نہ کن، اگر فون چست کن، کہ شمارا ہرچی کنگی بکنے۔ تقریباً ادا جیونی ءِ مختلفیں پارٹیاں چہ تعلق داروکیں ادا کونسلر ہستے نشتگاں۔ آ ایوکا بی این پی نہ، آ اشتوکا حق دو، جماعت اسلامی، جمعیت علماء اسلام، دگہ پارٹی سنگت ہم گون آں۔ و مئے یک پروگرام اشی کہ ما درائیں تیوگیں جیونی ءِ پارٹیز ہستاں، ما آیاں بزیریں و احتجاج نیمگا بریں۔ اور مئے مستریں مطالبہ اشی کہ اے ایکسین ادا چہ ٹرانسفر کنگ بہ بیت۔